طعنا هبلنا كبراتن كبران انتخاتلتنا كابز ساعات سيجميرو مدب وراينا جميرو لومي أبا كل مدى بلسقنا مسارات كيرنا إن مين كنودينا بفلاي مسا مرقات شبالي ريزورتن مفلفل حيل نفاس عايشان مسارات كيرنا كنعللينا قاشا عدي ملقو قاشاي بوليتيكيا سيوم يوهانس سابزي استوديو يترغي ولو قاعد احنا مصاحي قعدنا صنعوا حراي اعلان خنقصلينا كرات تملكتنا مسانا صنيحهم ملوت حسنا نختكاتاتلو عدي ملقو انا في الساعه مبراهتي مدب مسندا مساخم لهم سناي صنيحتي يكون لكم قدمنا نفتم حد زعباتاتنا متاي كل مدام عباله وين كل مدام بلصقنا خنمل كلنا انتي مالتي كابز بنجمرمو حدا بحدا نارنا يمكن غيدنا صبا كل مداي بلصقنا خنمل كلنا زهونه حدا اكل وي زهونه نامنت ايكونومي إلنا كابكالينت إلنا نوستو زي كونسي نقولو ندك سب ابناي دك سب هوت لو تخمت زخولو نجارات كلهم بتقللوا نمالتيو نابنت خم هزي እንደዚህ خنبر كلنا قصاوي نا سبعوي ጉዳያት ብልጽግና ወይም ድማ ቲና ህይወት ምሕያሽ ክገብሩ ክፈጥሩ ዝኽሉ ከም ማለት እዩ አካልቲ ኩሉ መዳይ ምዕባለ ወይም ኩሉ መዳይ ብልጽግና ንብሎም ሓደ ዝቀረበ መዓልቲ ኣብ ክልል ሶማሌ ክህነት ጽንሐ አካል ማዕድን ወለዶ ዝኾነ ሓደ ፕሮጀክት ተመሪቑ ዕላዊ ስራሕ ንኽጅምር ተመሪቑ ለው ዝቀረበ መዓልቲ እዚ ሸበሌ ሪዞርት ዝበሃል እዩ እዚ ምስተም ካልኦት መባጽሕ ቱሪዝም ኣብ ሃገርና ዘለው ብፍላይ ብገበታን ሸገር ጀሚሩ እዚ ብማዕድን ሸገር ማዕድን ሃገር ማዕድን ወለዶ እናበለ ኣብ መላእ ሃገርና እናተስፋሕፍሑ ዝጸንሑ መባጽሕ ቱሪዝም ሓደ ካብኣቶም ኮይኑ ዝተሰርሐ እሞ ኣብዚ ዘለካ ምልከታ ከዚቶም ኩሉ መዳይ ምዕባለ ኩሉ መዳይ ብልጽግና ክረጋገጽ ተኮይኑ እዚኣቶም እውን ሓደ ነቲ ምዕባለ መረጋገጺ እታወት ኮይኖም የገልግሉ ዝኽእል እዮም እስኪ ካብቲ ዝተመረቐ ፕሮጀክት ሪኢኻዮ ትኾን ኢኻ زلك ملكات عسكرية. أو أجي تايو لمثال كل مدى بلتقنا هنقول كلنا عنده خمس جلس قوة أفتنا يكوساوين سبعون لو تخمس زقولون نبرة وجسب كم حيشوا زقولوا إلنا خاب جلسنا يوم أزي أربعة عمدات اللو مالتي هزم تستمر تنا ريزورتون مستوخنا تحز دليلنا هزي تايو تم أربعة عمدات إلنا نصوعهم بوليتيكاوي بلتقنا اللو ኢኮኖሚያዊ ብልጽግና ወይ ድማ ቁጠባዊ ብልጽግና አሎ ማህበራዊ ብልጽግና አሎ ሰብአዊ ብልጽግና አሎ ማለት እዩ ህዝን ታዩ ኣብዞም ንናይ ባዕሎም ዝኾነ እዞም ኣርባዕተ ብልጽግና ኢልና ንጽውዖም ዘለና ሰዓት ዓንድታት ኩሎም ኣብ ህይወት ወድሰብ ለውጥ ከም ዝጽፉሉን ናብራ ከም ሓይሹ ዝኽሉን ከም ማለት እዩ ምዕባለ ክውስኹ ዝኽሉ ከም ማለት እዩና ህዚ ናይ ሪዞርት ክንወስድ ከለና ኣብቲ ናይ ሪዞርት ምናልባት እዚ ናይ ቁጠባዊ ብልጽግና ክንረክብ ንኽእልና ሰብአዊ ብልጽግና እውን ክንረክብ ንኽእልና ማሕበራዊ ብልጽግና እውን ክንረክብ ንኽእልና ማለት እዩ ሕዚ ኣብዚ ቁጠባዊ ክንብል ከለና ምናልባት ናይ ስራሕ ፈጠራ እውን ትረየሉ ናይ ስራሕ ፈጠራ ሓደ ኣካል ብልጽግና ስለ ዝኾነ ስራሕ ትፈጥረሉ እዩ ካልኣይ ሰብአዊ ኢልና ክንሓስቦ ከለና ከዓ እቲ ሪዞርት ሰባት ኣእምሮኦም ዝሕድሰሉ كيدوم من البات ناي توريست مسحب ون كوينو كجلجل ون سلزخانة مستوم ناي قطعوي سواون قطعة زمجنا له مالتي سلزي عندنا خابزي وتأي خاتي خم تزرعنا يو أفتنا مرز أفتنا مرة كنا تاتو خم تعذبنا يو ناي economic integration مستقرابتي هاجرات مستللو لكنات نايت محبرسب قرويت هاجرات كون كلنا خا بزح جزء خمس جلد إثيوبيا أبزوريا إثيوبيا زلوا هاجرات من البات بباهلي بقوانقوا بحزب زلوا ركبات حد عينتيو هاتهم من الصوماليا زلنا ركبي فلتيو تحزبي أبانا لله صوماليا أب صومالي زلوا صوماليهم لوي أب كالون تم قرويتنا زين الزامدو بقوانقوا بمحبرسب بباهلي زين الزامدو خبابية يكونه يلي سلازي أبزيون سيزر أنا يو سلست مرحتي قرويت هاجرات ترغيبهم يوم مالتي زي مالت سلست مرحتي يوم نيرماو كاب إثيوبيا كاب صوماليا كاب جيبوتي قدر هلها هذه نخلتيو نسلستيوم انترست انتنز كبر مالتي عندنا كجلجل زخيل عندنا خاطي ركبات سلست هاجر كتناخر زخيل بمتى يزت تناخر كاب بوليتيكا حليفو
منالوت نا economic integration أب عالم كا تي زحشة زبهال integration ويدما تي زمدنا مفتار نا economic integration تهالي مالتي economic integration كل خلو حدثنا قطباوي تنا قطباوي integration نا political integration كعبي خيل عندنا خا مست حزب ركبات كما عبلي خيل بسالساي درجة دما نورو نايتي زداوي ويزواسون مع برسب كتنا آخرن كما عبلني خيل ناي مقرب ناي حوراوي هيوت ويم دو ابرونت نقولو ነገር ክፈጥር ዝኽእል ማለት እዩ ስለዚ ንዓና ንኢትዮጵያውያን ከምዚ ዓይነት ፕሮጀክታት ምስቶም ዘለውና ታሪክ ምትእስሳራት ወይ ምስናይ ባህሊት ምትእስሳር ምስናይ ማሕበረሰብ ምትእስሳራት ዝሐሸ ዝካሊእ ኸዓ ካሊእ ኣጥቢቑ እንትን ክገብር ዝኽእል ከተባብዕን ከተጠናኸርን ዝኽእል ዓይነት ኢቨንትታት እዮም ማለት እዩ ከምዚ ዓይነት ማለት እዩ ስለዚ ኢኮኖሚክ ኢንቴግሬሽን ኸዓ ዝሐሸን ዝበለፀን እዩ ስለዚ ዝረኣናዮ ኸዓ I think ولا triangular خنبل نخيل مثلا ثلاثة مراحتي بحد زمر قدام له مالتي إذا خا عبي ترجم له إذا خا دبلوماسية ترجم له سلام المرجعين كفتري خيل مالتي إثيوبيا خا بتاريخ أب أفريقيا ناي بعالم درجة ولا انترينا ما أخل دبلوماسي إنديا أب أفريقيا خا من البات the anchor state كم مالتي مخناتهم زوريانا زلوا حجرات مبرا أفريقيا ويدما هورن في أفريقيا نقولت قرن أفريقيا سلام كخون تخون إثيوبيا سلام كتخون كلا أيون تا مالتيوس نا إثيوبيا كود إثيوبيا نتون كالوت زترف سلام زترف لمعات كله خلوا يتي كالوت حجرات سلام لمعات مزور خبو مالتي سلازي هذا مرأي نعنا تناتنا وشتاوي تنكارينا عندنا خاات كرعات مالت يكاليو يسرحيو نايزبل تامراوي ويسنا لبناوي تنكاري كفترة لنا زخل عندنا دمو ناشيونال برايد نقول عينت هجراوي كرعاتون كحزنان كسمعنا زجبر بروجكتات يوم سلزي قصلنا ونكر نخون زي بروجكت كاب بروجكت نلعلي إلى حسبه من البات كم تتجلس غايب قدم يكون كمرة كلوتي كبابت بروجكت تكبابي بفولي ما أخل جونسين يكون هتنا كباب تازن ورأي كل اسمه عليه زنور اللخونات تزفلت حزقين لابل مع التمولي سوون في مدرة زنقرنا ربي كور قدم المنستر دكتور أبي أحمد ون لابل مع التغيره تزلوا بوتنشال ويتزلوا نايت كباب عقمون درجة حسكاب حزس خلت برسنت نايتي كبابي تفوتر حفت زلوا إن أنت كم لنا بوز حقم لو كل الصومالية راح يكون إن إثيوبيا يكون إن أفريقيا ون زت أكم حقم زلوا كبابي بزبل ونزجلس زنبرة يسلزي كافت زلوا حفتي نيشتي واريسنا ويمدما بمان كالت بال ويب تلفان ولو عينت هنا تتقيمنا همتي تولز نبركا سيوم شبالي رزورت كمرة كله قدم مستر دكتور أبي أحمد ناي إثيوبيا مراحيهم مس ناي هاجرنا استفلا لعود مراحت زلوا مريحنة زل مزنة زلوا مراحتي يوم تاريخهم بريزيدنت جيبوتي إسماعيل عمر جليد ما ناي جيبوتي بريزيدنت ترى خمود ما ناي إسماعيل حسن شيخ محمد بريزيدنت دما ترخولو مرقاتي نيرو زي تو بروجكت تعديم كان مرق طرح زي كونس كابتي تعديمهم كفيلم مرق ومدرك خمس معنا عقب ابتو زوباز زلو تسفا وهدتن تربحنتن ويم حبير كم ملمعنا حبير كم عباين تسفاون زي سلوس زمدنا ويم سلوس متحباري لك خجلس بزغلو الملكعي مخانو بزي لك احنا قلت انا خلينا ازي سلس زمدنا على متأثر مسارات لمعات مراق افريقاون يا واحد ترجم كم زلو زفلات اثيوبيا جيبوتي اسماعيليه خبها الكلو زهلون تناي جيوغرافيا وكمام اطرح زي كونس بحزبي حزب زلون زمدنا فلطيو تمساسلاي زوالد ززامد حزبي زلون ببهلي بهيمانوت بقانقا استزامد اي سلازي بمسرة المعاتون بسلام مرقعان بسطانون زي تحبابر سراح ندحر سريحن زين هاجرات زين حيالات زي دفران بخيدون بالمعاتن بقطبة بنقد استأساسرات خوينا توهدتون كمتصي خيليو حدا هاجر ون يخونا المغنيات لنا بزلون كخير زخيليو مغنيات ربحايو كله حزبي حدا خجورة زخيل كافتي قازم نايم رقات نولا لنا العقب زلوا ترجم من البات كاوزي زايد إلك مقلات زكاليو أفتي قرن أفريقيا ونفت زواون هم تقلص النوركا زمع بالزلو في اللاي مزمات
ካብ ካልኦት ከባብታት ካብ ርሑቕ መፅኦም ኣብዚ ከባቢ እውን ምቅርማትን ንምእታይ ንምሽላኹን ዝገብርዎ ዘለው ፃዕሪ እውን እዚ ምናልባት ናብ ባዕልና እጃም ንምውሳድ እውን ዘኽእል መድረኽ ኢልካ ምግላፅ ይከኣል እዩ ኣብ ሰላምን ድሕንነትን ግን ዝፈጥሮ ዓቕሚ ምናልባት ነዚን ሰለስቲአን ሃገራት ምውዳድ ብፍላይ ምስቶም ካልኦት ዘለው ብፅልኢት ዓይኒ ዝርኡና ጎረባብቲ ሃገራት እውን ወይ ብርሑቕ እውን ምስ ናይ ተፈጥሮ ሃፍቲ ምስ ናይ ሩባ ኣባይ እውን ተታሒዙ ዝርኡና ሃገራት ናይዚኦም ኣብዚ ተረኺቦም ፕሮጀክት ምምራቆም እቲ ናይ ኢንቴግሬሽን እውን ናይ ውህደት ብዝተፈላለየ መልክዑ ንምርባሕ ዝገብርዎ ዘለው ፃዕሪ እውን ነተን ካልኦት ሃገራት ብኸመይ ይርኦ እንታይ ክንብል ንኽእል ኣብዚ ሕዚ ኣብቲ ዓንተ እውን ክዛረብ ማለት ክገልፅ ከም ዝሞከርክዎ እንታይ እዚ ልዕሊ ፕሮጀክት እዩ ካብ ፕሮጀክት ንላዕሊ እዩ ምናልባት ፕሮጀክት ታይም ሊሚትድ ኮይኑ ዝኾነ ፕሮጀክት ተሰሪሑ ካብኡ ኣገልግሎት ወይም ካሊእ ፕሮዳክሽን ዝህበሉ እንትን እዩና እዚ ግን ካብኡ ንላዕሊ ፖለቲካዊ ትርጉም ዘለዎ እንደገና ከዓ እቲ ሉዓላውነት እውን ዝትንክፍ ሉዓላውነት እና እቲ ናይ ሃገር ኩርዓት እውን ዝገልፅ እዩ እንታይ እዩ ምናልባት ቶም ታሪኻዊ ፀላእትና ኢልና ንግምቶም ሃገራት ምናልባት ኢትዮጵያ ኣብ ክባ ብምእታው ኢትዮጵያ ሰላም ናይ ኢትዮጵያ ሰላምን ናይ ኢትዮጵያ ልምዓትን ንምጭንና ወይ ድማ ንኸርብሹ እቲ ዙርያ ናይ ምኽባብ ኣዝማሚያ እዩ ማለት ነዊሕ ግዜ ዝሕሰብ ማለት እዩ ኣብቲ ናይ መደመር እሳቤ እውን ከም ዘሎ ኩሉ ግዜ እቲ ናይ ወፃኢ ርክባት እውን ምስቲ ናይ ጎረባብቲ ጀሚርካ ኣብቲ ናይ ጎረባብቲ ትገብሮ ረኽብታት ወሳናይ ምዃኑ እዩ ዝገልጽ እዚ ማለት ምናልባት ምስቲ ናይ ሕውነት ኣታሒዝካ ሕውነታዊ ዝምድና ብምፍጣር ምናልባት ናይ ኢትዮጵያ ሰላም ናይ ካልእ ሰላም ከም ዝኾነ ናይ ኢትዮጵያ ልምዓት ንኻልእ እውን ከም ዝተርፍ ምክንያቱም ናይ ኢትዮጵያ ሰላም ክትገብር ከላ ንኻልእ እውን ታሳቢ ዝገበረ ሰላም ኢትዮጵያ ልምዓት ክትደሊ ከለኻ ንኻልእ ዝተርፍ ሰላም ምክንያቱ ተፈኻኻሪ ዘይኮነሲ ተሓጋጊዝካ ተሓባቢርካ ናይ ምዕባይ ሓበራዊ ዕቤት ሓበራዊ ኢንተረስት ማለት ኮመን ኢንተረስት ሚቹዋል ኢንተረስት ናይ ምብልፃግን ምምዕባልን እዩ እቲ ዋና ማእኸል እሳቤ ስለዚ በዚ መሰረት ከዓ እንተሪእናዮ እዚ ፕሮጀክት ከምቲ ዝበልካዮ እቶም መራሕቲ ጎረቤት ሃገራትና ተረኺቦም እዮም እሳቶም ክርከቡ ከለዉ ነቶም ፀላእቲ እና ንግምቶም ናይቶም ርሑቕ ፀላእትን ናይ ቀረባ ፀላእትን ካሕልፈሎም ዝኽእል መልእኽቲ ብኣቶም ኣቢሉ ወይም ደሞ ምስኣቶም ተሻሪሖም ወይም ምስኣቶም ሻጥር ሰሪሖም ናይ ኢትዮጵያ ኢኮኖሚ ናይ ኢትዮጵያ ሰላም ክጎድኡ ከም ዘይኽእሉ ኢትዮጵያ ከዓ ብዚ ብዲፕሎማሲ ሓሊፋቶም ከም ዘላ እና እዚ ይርዳእኹም ከም ማለት እዩ ምናልባት ካሕልፍ ዝኽእል መልእኽቲ ኣብዚ በዚ ኣቢልኩም ትጎድኡና ማለት ኢኮኖሚና ትጎድኡሉ ወይ ሰላምና ትጎድኡሉ ኩነታት ወይም ናሽናል ኢንተረስት ወይም ደግሞ ብሄራዊ ጥቕሚና ወይ ብሄራዊ ጥቕሚ በቃ ብሄራዊ ድሌታትናን ጥቕምናን ትጎድኡ ኣይትኽእሉን ዝብል መልእኽቲ እውን ካሕልፍ ዝኽእል እዩ ናይ ጎረቤት ናትካ ጉድኣት ናይ ጎረቤትካ ጉድኣት እዩ ኢልና ንብገስ ኢና ብሰላም ክትድቅስሲ ጎረቤትካ ሰላም ክድቅስ ኣለዎ ዝብል ፍልስፍና ዘለና ማሕበረሰብ ስለ ዝኾነ ከም ኢትዮጵያውያን ስለዚ ናትና ሰላም ንዓቶም ሰላም ንክኸውን ናቶም ሰላም ከዓ ናትና ሰላም ንክኸውን ኢና ንሰርዕ ስለዚ እዚ ከዓ ብዚ ኣቢልና ከዓ እቲ ናሽናል ኢንተረስትና ወይ ድማ ናሽናል ድሕንነትና ብሄራዊ ድሕንነትና ንሕሉ ማለት እዩ ስለዚ ክሕልፍ ዝኽእል መልእኽቲ ኣብ ናይ ሰላም ጉዳይ ኢትዮጵያ መጀመርያ ናይ ሰላም ማለት ማእኸል ሰላም ኣፍሪቃ ኣብ ናይ ኢትዮጵያ ኣብ ናይ ኣፍሪቃ ይኹን ኣብ ናይ ዓለም ኣብ ናይ ሰላም ዙርያ ብዙሕ ዋጋ ዝኸፈለት እንዳኸፈለት ትርከብ ሃገር እያ ብታሪክ ማለት እዩ ካብ ናይ ቀደም ርኢና ማለት እዩ ኩሉ ግዜ ኣብ ፍትሒ ኣብ ምንጋስ ሰላም ዓለም ኣብ ናይ ምሕላው ኣብ ጎረባብቲ ሰላም ኣብ ምሕላው ኢትዮጵያ ብዙሕ መስዋዕቲ እያ ትኸፍል ዋላ ኣብ ቀረባ ግዜ ኣብ ናትና ዕድመ ዋላ ዝረኣናዮም ኣብ ናይ ሩዋንዳ ሰላም ንምኽባር ዝገበረቶም ኣብቲ ናይ ጀኖሳይድ ናይ ሩዋንዳ ኣከባቢ ካብኡ ድሓር እውን ኣብ ናይ ሶማልያ ፈሪሳ ዘላ ሶማልያ ፈሪሳ ዝነበረ ሶማልያ መንግስቲ ንክህልዋ ሃገረ መንግስቲ ንክፀንዕ መንግስቲ ንክህልዋ ዝገበረቶ እስካዕ ሕዚ ትኸፍሎ ዘላ መስዋዕትነት ቀሊል ኣይኮነን ኣብ ካልኦት ከባቢታት እውን ተሪኢኻ ወይም ኣደራዳሪት ኮይና ትቐርብ ወይ ድማ ሰላም ሓላዊት ኮይና ተኣቲ እምበይ ናይ ካልኦት ሃገር ጉዳይ ናተይ ጉዳይ ኣይኮነን ኢላ ንባዕላ ዝዓቀበትሉ ኩነታት የለን ኣብ ሰላም ጉዳይ ኩሉ ግዜ መስርሕ ሰላም ኮይና ተኣትወሉ ኩነታት እዩ ዘሎ ብታሪክ ማለት እዩ ሕዚ ከዓ ብዝበለፀ ኣብቲ ናይ ለውጢ ሰዓት ከዓ ብዝበለፀ
زبالة تخرت أب قرابتنا نكبر أحواتنا نكبر سلازي ناتهم سلام ناتنا سلامي ناتنا سلام ناتهم سلامي زبل مرح يوتي كونتات انت نكبر زلو مالتي إذا خاص لازم فلتهم ناي تاريخاوي صلاتنا نولهم هاجرات ولا خبرحو وقربا مالتي نزيتي ناتكات وانا تارجت نمرباش ويدما زي نمتعنقف زغبرو فحترتر يسانن مالتي زي نمتاي زخون زلو هذه ኢትዮጵያ ብዙ ጊዜ ክንሪኦ ከለና ፈተና ይበዝሓሉ ኢልና ናሓስበሉ ግነታት ኣሎ ሀቀ እንታይ ካብዚ ሰዓት እንተ ሓሊፋ ኣይትቆርጠምን እያ ኢትዮጵያ ኣይትርከብን እያ ክረኽባ ይንኽእልን በቃ ሓዲጋትና ክትከይድ እያ ዝብል ስግኣት ስለ ዘለዎም ቶም ናይ ርሑቕ ናይ ቀረባን ፀላእትና ኣብዚ ሰዓት ምናልባት ኣብ መንቀራቅሮ ዘላ ገይሮም እዮም ዝሓስቡ ካባና ንላዕሊ ግን ናይ ኢትዮጵያ ዓቕሚ كم زيجاتات كم مبزحة الزيجاتات إثيوبيا نلعلي تهم صلاتنا عقمنا يفولتيهم عقمنا إثيوبيا يفولتيهم سلازي عم منتهي خمس لنا نعم منتهي عم فتنا خمس لنا نعم منتهي خم نبتصح عقمنا سلازي فولتو يوم نزين متعني غاف زجبرو معقر قارات يلو مالتي إذا خاب ببزح من قد يوم كجبر زمكرو هذا بيقولوا بتي ناي كباز مثل نجار ناي مخباز مثل نجارات بمسرح أو إنفست بمقبار كالخا عاوش سفر على ناي بعلم دليلات للوم جروبات بمفتار جلسات بمقطار سلازي راح ኢትዮጵያ ንምርባሽ ወይም ደግሞ ኢትዮጵያ ካብቲ ጉዕዞኣ ደው ንኸብሉ ወይም ደው ንኸብሉ ከም ዘይኽእሉ ይፈልጡ ግን ንምትዕንቃፍን ስግኣት ወይ ድማ ጥርጣሬ ንኽፈጥሩ እቲ ዜጋታት ኣብቲ ጉዕዞኣ ኣብቲ ንጉዕዞ ሃገር ጥርጣሬ ንኽህልዎም ንምግባር ዝገብሩ ላዕልን ታሕትን እዩ እዚ ግን ምናልባት ኣብዚ ናይ ዝሓለፈት ናይ ሸበሌ ሪዞርት ብዙሕ ነገር ዝተቐረፈና ንብዙሕ መልሲ ዝሃበ ኢለ ይሓስብ ምክንያቱም ሓደ ክኸብዋ ወይም ብፅልኢ ክኸብዋ ከም ዘይኽእሉ ይፈልጡ እዮም ካልኣይ እቲ ማሕበረሰብ ንምትሕዋስን ንምትሕግጋዝን mutual interest بحد نخعبي زلوا دليتن مال تحايرخا ناي معباي زلوا دليت زرعيو زي خاتنا منقسنت قرطنينت زرعيو منقس قرطنيا خون كلها محبرسب بقللو كراخب يخل محبرسب صلاح خونا يخل محبرسب كطارط على يخل مالتي تواناو ነገር ግን بمنقست الدرجه زغبر كمز عينت ركبات ايكونوميك انتجريشن حف زبله مخانو كافت زرعنايو للعلي مخانو كافت زرئن للعلي مخانو زغل سلازخونه اب سلام بتلي ابناي مالت بزح هاجرات تخرج زغبرالو اريا سلازخونه مستناي ريد سي وي مستناي قيح بحري زون وي دما تناي قيح بحري ريجن مستمخانو خرنا في افريكا ناي بزحات تخرج ماخل سلازخونه أبزيها إثيوبيا وانا ناي سلام أنكر ستيت مخانا مالت زمسكرت لون حزون كون لعلي قتل كم تقيل عقمي خمس اللوا زرعيت له ناي سلام زبعي مخانا زغلصت له الى يحسب ريخه طوين كا بدن بسبب البيلونز استوى على استفال على حجرات مرحتونا يمسلون نيرم استفال على غودناتات بفلاي بدريدوا خنقساقس خلو زنبره منقسقاس ناي حدا حنت حجر مراح تنبر ويم ناي حنت حجر زي جامبر ناي استفال على حجرات مرحتونا يمسلون نيرم سلازي تي زلو مقررابتو لب للبي ويم بمرحت بركي كمزي زمدنا ويم ركب مقررام دحر حاليو تحزب ما قدم ون حدا يستزامد يستوالد باستفالالي محبراوي مسرعات اساسر حزب يزلو سلازي زي بقطباون ببوليتيكاون بمسرته المعتون اندحر زاميد كايو زتوهاده قرن افريكا مفتار كمزقال زري يلنا موساد نخلينا كاتلاي نايتي مسر نايتي كل مدام عباله حدا بروجكت ونقرا من قدام او نحلو زمروا حدا بروجكت نيروتي بروجكت سخاون ريخه خطقون فلفل حيل نفاس عايش حزبحال سون او ايثيوبيا حيلي نمفلفال ويم تحدث حيل نمفلفال زغبر زله منقسقاس خمت تفولطو بطعمي بصفيح زعمم زله بروجكت يو فلاي مس هيدرو الكتريك باور مسناي سولار تحيز كا مسناي نفاس هم دما مسناي جيوترمال تحيز كا بزح ملكع زغلصو عقمتات لو بوتنشال لو هاجرنا سلازي زي اتوم نا بربحان مقيار
كابان حليفهم دما مس غرباب تناون كتاساسرنا نخلو خمت الفولتو مس بزحات نا الكتريك مشطه لنكايدلو مسرح خمزله زفلط يو بفلاي تعقم مفلفل حيل نفاس عايشه مس سبل ريزورت هاوز نالمقنا حبيرو تمرق ايو مسنا حيل نفاس بزح غزي شغودا هم تتفولط مقله كباب زلو مفلفل لنا ادام الله حد قصر خلته توهيلو حز زي دما عشا زبحال مفلفلي حيل الكتريك بنفاس يسرح مالتي تمرق لمو ازي نتي كبابي ويم دما حزن ولا زلنا زهلو بفلاي مس كل مدايا معبالنا مس كل مدايا بلصقنا مرقات زهلو جامتا يهن نخل بفلاي مس حيل بستوي بكال زي مخان مس كبابي فريندلي زخونه كباب زي بكل كاب تفطرو زوسد منم عينت كناوي صقم زي ولو حيل سلا زخونه ازياب كل مدام عبالخ بمنتاينا نغلص نخل እዚ حيل زي تمصتولن ኢትዮጵያውያን ዘይኮነስ እንዞም ገርባብ ተሃገራት ዚኣተምውን ዝህዎ ዘተኣሳሰረና ብቐጻልነት ሓበራዊ ለም ተጠቃምነትና ሓበራዊ ተረብሓነት ንኸረጋግጽ ስለ ዝኽእል ከመይና ንሪኦ ዝብል ክወስኸለ ብጣዕሚ ጽቡቕ ሕዚ እውን ዝገለጽካዮ ተሓዳሲ ሓይሊ ኢትዮጵያ ለምሳሌ ኣብ ናይ ንፋስ ካብ ንፋስ ናይ ኤነርጂ ናይ ምንጫው ስራሕ ክትሰርሕ ከላ ናይ سئلنا نا إثيوبيا قداي كم نا إثيوبيا نا حيل إلكتريك نا مركب قداي ترح كيرنا نرأي قداي كونن أبزي بزح نجار كرنا خيل حدثنا إثيوبيا نا عالم كاتين إيشوز نقولهم ويدمات نا ديمبر تشاغاري زخونو قدايات نا عالم أون كل جزء أبركته كم تكبريه مهاتم زي تحدث حيل خمسي خسفافة عين كعبن كتكبر كلا نيثيوبيا ترح زما أخلي كونن حدث إنرجي ترح زي كونسي تي حدث نجرين لجاسي زلوا سقط صلات مالت كاب جزء ناب جزء زي واجق كل جزء consistently إثيوبيا مرح مالت principle based زخونة أقوى مجلس يعيو خوان زغل مجلس يعيو مالتي كالي أون مستنا عنتو خمس بلنا نا economic integration ون أحد أكالي خوان زغل نهاتهم زي energy كنشيطوينا كنشيط كلنا مشت أطرح يكونن زي commodity أطرح يكونن كرر لنا commodity عين أطرح يكونن سي مست محبرة مست قرابتنا كلنا زغل رخبي ويدما diplomacy زينا energy diplomacy كالي عبي energy كالي عبي نجاري مالتي energy diplomacy ها بزح جزيت ناي سئنا السلام زمت أب عالم كاب حسرتي كاب ناي resource scarcity مالتي resource قصة عن كله ويك حتى كله مالتي سلازي إذا خا أبي energy resource زي energy resource نيثيوبيا ويان كوينوس خا إثيوبيا تعرف خا نقربتي ككهفل كلها هذا energy يروح بلو توم قرابتنا إلكتريك حيلي يروح بلو نحن خا شيءنا تاينا نركب نخل هارد كارنسي مالت بجبي نركب نخلها مالتي كاب جبين اللي عليه خا سوفت باور زي ناي دبلوماسي إذن أبنا إيكونوميك انتجريشن صراحتون أبقالي تجنون ناي مفتار مثل هاجر أم غيار من البات إثيوبيا زي أتومكو من البات زي حجن نبلوم لنا بروجكتات تصرح له الخبابي قدمون نيرهم يوم أي تصرح لهم تزرح أداو تزرح من البات تغير أمروي ويدما أتحساسباي هذه أبقابي لله نجار ريخا تنا تسجخها فليتخا فتسجخها ممعباليو تحساسباي مسين باي تمرت حدش خبخالي زتقوريس زمت مرت هيكونن تنسرح لنا ስለዚህ አፍትና ለውጥ ጊዜ ዝረኸብና እዮም ካይኻ ሃፍቲኻ መፍላጥን ሃፍቲ ግነትካ መፍላጥን ሃፍቲ ግነትካ መምዕባልን ምብልጻግኒ እዚ አቢ አንድምታ ዘለዎ እዩ ማለት እዩ እዚ ከተኣሳስረና ይኽእል ምስቲ ናይ ግሮበት ህዝብታት ብልምዓት የተኣሳስረና ረብሓ መሰረት ዝገበረ ማለት እዩ ሚቹዋል ቤኔፊት እዩ ንኽልቲያና ዝጠቅም ማለት እዩ ንሕና ቅርሺ ንረክብ ካልእ ኸዓ እሳቶም ከዓ ኤሌክትሪክ ሓይሊ ይረኽብሉ ማለት እዩ እዚ እንት ኮይኑ ክትቆራረፅ ኣይትኽእልን ማለት ናብ ካልእ ስግኣት ናብ ካልእ ክትኣቲ ኣይትኽእልን ኢኻ ማለት እዩ ኩሉ ግዜ ተኣማሚንካ ተደጋጊፍካ ትነብረሉ ዕድል እዩ ዝፈጥር ምክንያቱም هنا إلكتريك مبرهات حيل إنه بملنا ستاتهم قرشي بقول له يخاف لهم يتقامون له مالتي هذه توانا ونجار تي قرشي تسعينه زي كونه تي ريسورس مسأني تي ريسورس قبل كل خا تي إلكتريك حيل إن إحنا نتزهبنا يوم من البعض كاب كالي زي رخو سبات وزي رخو كبابيتات كهون يخول ليهم مالتي سلزي نحنا ون زجاج أننا نركب ستاتهم زجاج ونجار يرخو مالتي سلزي تأيو تي economic interdependence حدا نزين كون كله خا زي انتجريشن فتيرو ناب صبن ناب كالين زيت اتولو ادلات يفتر عندنا خا سلام كعمق يكبر ስለዚህ بلمعات استاساسره بمسرت اللمعات استاساسره
ሃገራት ወይ ህዝብታት ናብ ፀብ ዝኣትውሉ ወይ ሓደ ንሓደ እንቅፋት ዝኾነሉ ዕድላት ክፍጠር ብጣዕሚ ፀቢብ እዩ ማለት እዩ ስለዚ ኣብዚ ክትሰርሕ ከለኻ ኣብ ኢኮኖሚ ትሰርሕ ኣለኻ ኣብ ናይ ፀጥታን ድሕንነትን ትሰርሕ ኣለኻ ኣብ ናይ ሉዓላውነት ጉዳይ ኣብ ናይ ባዕልኻ ሉዓላውነት ኣብ ምኽባር ትሰርሕ ኣለኻ ማለት እዩ ምክንያቱም ኣብ ናሽናል ሴኩሪቲ ኣብ ልዕሊ ኩሉ ከዓ ኣብ ናይ ሃገራዊ ድሕንነት ኢኻ ትሰርሕ ዘለኻ ማለት እዩ ሃገራዊ ድሕንነት ብብዙሕ መንገዲ ንሰርሐሉ ኣለና ሓደ ኢትዮጵያ ናሽናል ሴኩሪቲ ኢሹ ዝኾነ ሓደ ድኽነት እዩ ካልኣይ ናይ ሰላም ጉዳይ እዩ እዚ ናይ ብኢኮኖሚክ ኢንቴግሬሽን ክንገብር ከለና ሓደ እቲ ናይ ድኽነት ንቕርፈሉን ንቕንሰሉን ዕድላት ይፍጠር ኣሎ ካልኣይ ከዓ ሰላም ንዕምቐሉ ጉዳይ ስለ ዘሎ እቲ ናሽናል ሴኩሪቲና እንታይ ይግበር ኣሎ ማለት እዩ ነረጋግፅ ኣለና ማለት እዩ ስለዚ ብኣስፊሕ ኣቢልና ካብ ናይ ኢኮኖሚያዊ ረብሓ ንላዕሊ ኣብ ናይ ሃገራዊ ብሄራዊ ረብሓ ብሄራዊ ድሕንነት ጉዳይ ጌርና ኢና ክሪኦ ኣለና ኢለ ይሓስብ ምናልባት እውን ኮዚ ኢትዮጵያ እዚ ሓይል እዚ ንኢትዮጵያ እውን እቲ ዝዕለም ዘሎ ናይ ማኑፋክቸሪንግ ወይ ድማ ናይ ኣፍረይቲ ትካላት ንምዕባይ ካብ እቲ ዘለዎ ካብ ደቀቅትን ንኣሽተይና ወይ ድማ ካብዞም ስታርትኣፕ ንብሎም ንዓበኻ ናብ ዓበይቲ ትካላት ምስጋር ሓይሊ ወሳና እዩ ብፍላይ ኢትዮጵያ ዘሎ ብዙሓት ናይ ገጠር ከባቢታት እውን ሓይሊ ገና ይተባፅሐን ግን ንኢትዮጵያ ካብ ገንዘብ ንላዕሊ ከምቲ ትገልጾ ዝነበርካ ምክንያቱ ገንዘብ ምርካብ ጥራሕ ኣይኮነን እዘን ሃገራት እዚኣተን ብዝተፈላለዩ ረብሓ እንድሕር ተኣሳሲረን ሓዲአን ህልውና ሓለውቲ ሓዲአን ህልውና ቀናእቲ ክኾናሉ ዝኽእላ ዕድል ስለ ዝፈጥር እዩ ከምቲ ትብሎ ነበርካ ናይ ረብሓ መሰረት ዝገበረ ብቁጠባ ብንግዲ ዝተኣሳሰረ ህዝቢ እንድሕር ኮይኑ ጅቡቲን ኢትዮጵያ ሶማልያን ኢትዮጵያ ህልውናን ሰላምን ምርጋዕን እትደልዮ ካባና ኣብዚሓ ምክንያቱ ትካባና ዝለመደቶ ረብሓ ወይ ጀመረቶ ቋረፀላ ስለ ዝኽእል ትረኽቦ ዘላ ስለዚ ኩለን ሃገራት ኣብዚ ቀርኒ ዘለዋ ሃገራት ብከምዚ መልክዕ ንምትእሳር ምናልባት እውን ምስ ናይ ኣፍሪካ ሕብረት ዘሎ ራእይ እውን ከምኡ 2033 ዝበሃል ራእይ ናይ ሕብረት ኣፍሪካ እውን ሓንቲ ኣህጉር እያ እዛ ሃገር እዚኣ ብዝተፈላለየ መልክዑ ራእይ የቕሚጣላ بمسارات المعات متأثر بالديجيتال تزلوا نقص ولده زحشت حجر زحشت أحجر نخركب وزي وان باسبورت ويم دما وان ايدي زبال حدا باسبورت نخلن حجرات خجل زخل خمزنا حدا متاكا حزنا ويم ايدي كارد ويم مللي مننت حزنا هذا حجرنا ويتبقى خم ننقص عسلو لك خم نقون ون زحسبي سلازي بوهدات بناي والطوام التأثير يكون بالتكنولوجيا باستفعال العقمتات بسلام الدحلنات ون حاديا تحابرالون تحقق زالون عدل لمفتارون العل عقم اللي ويل كانوا صادقة لي تناي دبلوماسي زول كاي زناي إنرجي دبلوماسي زبالون بولك عمالتي زي مس إنرجي دبلوماسي إثيوبيا التهم حجرات ويم إثيوبيا التبن قرابتي إذا حيل زين نخيق قارصن ويم إذا حيل زي بزلاقنات كون نخوسخ ኣብ ኢትዮጵያ ዘሎ ሰላምና ኢትዮጵያ ዘሎ ምዕባለም ኢትዮጵያ ዘሎ ናይ ቁጠባ ሽግግርን ብዝሓሸ መልክዑ ንኽምዕብል ዓብይ ዕድል ዝፈጥር ኢልካ ምድምዳም ይከኣል እዩ ምናልባት ናይ መወዳእታ ሓሳብና ክንገብሮ ኢትዮጵያ ተዘለዋ ኸዚ ዓቕሚ ፖቴንሻልንቲ ኩሉ መዳይ ብልጽግና ንምርግጋጽ ብኩሉ መዳይ ሕዝ ዘላትሉ ብርኪ ኣብ ምንታይ ስቴጅ ወይ ምንታይ ብርክኒ ኣልና ንገልጻ ንኽእል ብቐጻልነት تسويت زجبور لا ويمكن تشاجرهم زجباس كمنات كاريتون تعينوا اللي خل بتعمل صبح حتى خامس سرتاوي نجري لي حسب كل زيجا من البات أبزي قداي أستنتنا أنترينا يو يتحشى إلى حسب مكناتهم عنده نمجلس كم زمكر كوه ناتنا عمي كابانا اللي توم طلعتنا يفلت وإلى سلزة حسب مالتي تفتنا أنا زبزح من البات عقمنا أبي خمس خندمتاي مقانون نبي على مناون نبي مقانون خمس لز فولت ويمنا لمثالة لكعتنا كل مدى بلتقنا لنا يوم توم عمدتات 4 عمدتات إلنا زقلتنا يوم اللو 4 عمدتات أبناي منالباتنا مدمر استيتات السابيتات زخونو كل مدى بلتقنا زبلنا يوم ببوليتيكا بلتقاك إيكونوميا بلتقنا ويقطباوي بلتقنا زبلنا يوم كأوخات محبراوي بلتقنا زبلنا يوم كأوخات رابعي كا سبعوي إلنا نقولته ويدما أمراوي إلنا نقولته مالتينا هذه لمثالي قطباوي كن منو بوليتيكاوي كن بالكلنا منالبات حق الناس تخبر الله عدي هاجر بمفتار زلاقن تنكر زخونو تكالات زوننا هاجر منجست قبولنا سلولو هاجر منجست نا اب حبر بهراوي
حدنت زأمن مسرز جبره هاجر منجس مسراتي هاجر منجس مهناتي مسراتي كويس مهناتي مالتي زي كم الكلنا أبزي بزح نجارات الله مالتي زي من البات شكا حزي زي رخبنا يوم ويدمو قديلنا إلنا شكا حزي من البات انكفتات زخوننا حليف وعتي ناي سلام تجمعات ناي جوز تاتنري الوانا من البات قدم حزي زي سرحنا يوم أسايمنت تاتنا ويم عيو جزاتاتن زي ودعنا يوم إلى زحسبه مالتي تكالات نت تكالات زي ما ناتنا ينيرو مالتي سلزي أبزي كم قداي توسيدو من البات قدم حزي زنبرة إقتصادي معبا يعني يرى إقتصادي بإقتصادي من البات تخرجنا زنبرة أبنا GDP زبال نجري تراح زنبرة مال حزي جن GDP حدا زرف كابنا نبرة حدا زرف أيقون كان توسد حدا سب بمول النت خلوات غير انت خوينو زر ليو نجريو من حبراو قداي يدليو كتبايو قداي يدليو ፖለቲካዊ ጉዳይ ድሌቱ ከማለሉ ይገባ ሰብአዊ ጉዳዩን ከማለሉ ይገባ ስለዚህ ሙሉ ሰብ ንምህናጽ እና ሙሉ ሀገር ንምህናጽ እዞም አርባዕተ አንድታት ክህነጹ ክለለዎም ብዝብል ኣብዚ ኸኣቲ ካላት ሕዚ ለምሳሌ ናይ ሎ ኢንፎርስመንት ኤጀንሲስ ንብሎም ትካላት ሕጊ መኽበርቲ ትካላት ካብ ናይ ፓርቲ ተጽዕኖ ነፃ ምግባር እዚ ነፃ ዝኾኑ እዚ ከም ንመረፃ ቦርድ ነፃ ዝኾኑ ነፃ ኮይኖም ዝንቀሳቀሱ ዘሎ ከም ሰብአዊ መሰል ወይም ደግሞ ሰብአዊ መብት ድርጅታት ፍትሒ ዝበሃሉ ነፃ ምግባር ሕዚ እዚኣቶም ዓብይ ክያዶ እዚ እንተረጋጊፅና ሙሉ ብልጽግና ናይ ፖለቲካዊ ብልጽግና እንረጋግፅልና ማለት እዩ ስለዚህ ልዕልና ሕግ ምኽባር ማለት እቲ ማሕበረሰብ ከም ባህሊ ክወስዶ ከሎ ዲሞክራሲ ባህሊ ክህነጽ ከሎ እዚ ኩሉ ኣብ ናይ ፖለቲካዊ ብልጽግና ክጠቃለሉ ዝኽእሉ እዮም ማለት እዩ ስለዚህ እዚኣቶም በቃ ከም ቼክ ሊስት ብሲ እናበልና በዚ እንታይ ተሪፉና እናበልና እንተኸይና ከም መስተዋት ግል ማለት ቁልጭ ኢሉ ክረአና ዝኽእል ነገር እዩ ማለት እዩ ኣብቲ ናይ ቁጠባዊ ክንብል ከለና ከዓ ቁጠባዊ ዕብየትና ለምሳሌ ناتنا تخرتنا أوريدي تقوليش اللو أمنتاينا تخرتنا نقبر حزت نصرح مزلنا صراحتي لما سألت والطواي أنت نكون كلنا من هالبس مسحب توريزم نصرح مزلنا لما سألت كوريدر يسرح له كوريدر بمسحب توريزم يسحبي عندنا خاطر صراحة فترة يفتري تاريخ هاي خا سبعون حسب كحدث يغل أمره كحدث يغل سلازي نسب خا كبر معه سب تكرك بهالكل خا نتسب كبر خبز خيل نتسب كبر كحلو بزخل من قد هذه سب كزنانة خيل المثال كم زناية من نفشها ببي خباب انت رأي خايب من الوقت ناي شنت بيت صراحوتي تسريحين نسب كبر تواهيلو استسرحلو صراحوتي مالتي هم تتباغت راح يكونن مثل خباب مغيرت راح يكونن سلازي توم هنس أتاتنا بسمنتون ببلوكات راح تسرحوا يكونون هذه أبزياتهم بزح ناي كرما مقص ناي تحجرون نرئي لهم بروجكتات يوم مالتي سلازي إذا خا تني يكالي يزبل منفس زهنت سن اللي بنا زت أنا آخر نخيلنا بزبل مالتي سلازي أبعلنا خن التأمن سكبري سن اللي بناوي تنكره ون خفضرو زخول يوم مالتي أفتنا محبراوي كن بالكلنا خا استجلس إن مثلا محبراوي لسنا نرجع بهالكلام سريت اللو تمرت سريت اللو وطعنا تبت صحي مقبار المحبرسب كم مالتي أفتنا سبعوي ويدما عمراوي كن بالكلنا خا ديسيبلينز اللو سكيلز اللو فلتات اللو توريد مهنات هذه زيادة أربعة يوم توم سكشنات توسيلنا يوم هذا حزنا يزلنا جميرنا يزلنا قعزو بقليل زقل بس ويدمو أبزخونه بوتاز انقفا يكونن ازي مالت يانداندو وي حديو انت رينايو اب حد زيغا اب حد سب هوت لوط ممحاش كفتر زخيلي مالت خمس سئلو اب زخونه بوتا بمناب نريو نغير يكونن اب بعلنا اب هوتنا اب حد اكل كرأ زخيلي مالت قطباوي لوط اب عليها خطري خلخا بروتيكاوي استابيتات التحساسبات سمحشو التحساسبات عندنا ديموكراتيزيشن كم بالك كتوصلوا خلخا مالتي سلازي ازوم اربعه يوم عندي تاتلنا زقمتنا يوم استقمطوا بتخكل كله زيغا ازي امينلو ጉዳይሉ ካብ ኢጎና ካብና ንሽተን ስምዒታት ብምውፃእ ኣብቲ ዓብይ ምስሊ ኣብትና ዓብይ ምስሊ ከብል ከለኹ ኣብትና ሃገራዊ ጉዳይ ኩሉ ሰብ ባይዘው ናይ ባዕሉ ጉዳያት ንሽተን ፀገማት ክህሉ ይኽእል ኣብ ሕድሕድ ከባቢ ማለት እዩ ኣብ ኣፈፃፅማ ክህሉ ይኽእል እዩ ኣብ ኣተሓሳስባ ክመፅእ ይኽእል እዩ ብዙሕ ነገር ክመፅእ ይኽእል እዩ ግን ካብቲ ዝነበርናዮ ክንወፅእ ከለና ምናልባት ከም ናይ እንታይ ሓደ ግዜ እኮ ዋላ ዘይጥዕመካ ቦታ እንተለሚድካ እዩ
ኮምፎርት ዞን ተባሂሉ ካብኡ ምውፃእ የፍርሐካ እዩ ሕዚ ልክዕ ካብቲ ኮምፎርት ዞን ወላ እሾኽ ወላ ይኹን ግን ወላ ሕማቕ ቦታ ወላ ይኹን እንታይ እዩ ተለሚድካዮ ለሚድካዮ ኢኻ ዶፕት ጌርካዮ ኢኻ ክትወፅእ ሓድሽ ኤንቫይሮንመንት የፍርሐካ እዩ ነው እስ እንታይ ይበሃል ፊር ዞን እዩ ዝበሃል እትወፀሉ ዘፍርሐካ ኤርያ ግን መሸጋገሪ እዩ መሸጋገሪ ኮይኑ ናፍታ ዝምጥነካ ዞን ንክትሓልፍ መሸጋገሪ ግን ፊር ዞን እዩ ካብዚ ክወፅእ ዝደሊ ምናልባት ዝኽእል ደፋር ዓላማ ዘለዎ ነገራት ምናልባት ንቅድሚት ርኡ ክእምት ዝኽእል ሰብ እዩ ጥራሕ ካብዚ ክወፅእ ዝኽእል ተዘይ ኮይኑ ኣብዚያ ይሕሸኒ በቃ ኣብዚያ ኣብታ ዝለመድኩዋ ክመውት እዩ ዝብል ሰብ ስለዚ ካብዚ ባህሪ ወፂና ሰብኣዊ ባህሪ እውን ስለ ዝኾነ ማለት እዩ ስለዚ እቲ ዓለም ናብ ዝበፅሐቶ እንዳ ኣብ ሓደ ሓደ ከባቢታት እኮ ምናልባት ህዝቢ ምትመስለ ናይ ኤአይ ዩኒቨርሲቲ ምናልባት ንዓለም ሰከንድ እዩ ኣብ ኢትዮጵያ ዝስራሕ ዘሎ ማለት እዩ ካልኣይ እዩ ማለት እዩ ስለዚ ካብ ብዙሓት ሃገራት ኢና ቀድምና ዘለና ማለት እዩ ኣብ ዓለም ቀዳምነት እንወስደሉ ዝኾነ ሰክሽን እዩ ማለት እዩ ስለዚ ክንቅድም እውን ንኽእል ክንስዕብ ጥራሕ ዘይኮነሲ ክንቅድም እውን ከም ንኽእል እዩ ዘረጋግፀልና ዘሎ ማለት እዩ ስለዚ እቲ ዘለናሉ ኩነታት ኣብ ባዕልና ንተኣማመን ዝብል እዩ ምክንያቱ ሃፍቲና ከዓ ንፍለጥ ኩሎም እቶም ዝስርሑ ዘለዉ ሕጂ ፅቡቅ ኮይኖም ንሪኦም ዘለና ኣዲስ ኣበባ ነይራ እያ ቀደም እውን ግን ከምዚ ዓይነት ልምዓት ሕጂ ዝስራሕ ዘሎ ሕጂ ተሰሪሑ ንምንታይ ምርኣይ ምስ ጀመርና ዓይንኻ ካፊትካ ተኸባቢኻ ምግንዛብ ምስ ጀመርካ ኢኻ ክትሪኦ ትኽእል ማለት እዩ እዚ ምናልባት ቅድሚ 5 ዓመት ወይ 6 ዓመት ብምናብ እውን ዘይረኣዮም ብዙሓት ኢና ነርና ኣይረኣየናን እንደገና ቶም ዝነበሩ ርኢኻ እንተኮይንካ ምናልባት ከም ኣነ ክፈልጦ ከለኹ ኣብ ናይ ፒያሳ ናብ ናይ ካዛንቺስ ኣከባቢ ዝነበረ ማሕበረሰብ ርኢኻ እንተኮይንካ ንማሕበረሰብ ንህዝቢ ወይ ንማሕበረሰብ ክነብረሉ ዘይምጥን ዓይነት ገዛውቲ ነይሩ ሽንቲ ቤት እኳ ዘይብሉ ኣዲስ ኣበባ ውሽጢ ኣምቡላንስ ዘይተኣትዎ ወይ ድማ እሳት ኣደጋ ምናልባት እንተጋጢሙ ዘይተኣትዎ ኩነታት ነይሩ ግን እሱ ክቀየር ኣሎ ክበሃል ከሎ ዝነበረ ኦፖዚሽን ወይ ድማ ዝነበረ ተቃውሞ ንምንታይ እቲ ረስሓት እቲ ሕማቕ እቲ ረስሓቱ እቲ ኩነታቱ ለሚድናዩ ኣብዚያ ሕሸና እዩ በቃ ኮምፎርት ዞን ጌርናዩ እንትን ማለት ግን ካብኡ ወፂኻ ናብ ካልእ ክድ ክበሃል ከሎ እዚ ንሰብኣዊ ክብር ማለት ክብር ብምሃብ ማለት እዩ እዚ እቲ ሰብ ተኮር ክበሃል ከሎ ማለት እዩ ስለዚ ካብ ናይ ሽንቲ ቤት በሪ ወይ ድማ ካብ ሽንቲ ቤት ኣብ ሓደ ካብ ትነብር ካብኡ ተፈሊኻ እቲ ላይቭሊሁድ ምስትኽኻል ከተመነት እንትን ክትበሃል ከም ኤግዛምፕል ዝብለካ ከም ኣብነት ስለዚ እቲ ኮምፎርት ዞን ሕማቕ ምዃኑ ከገልፀልካ ደልየምና ሕዚ ኩለ መዳይ ብልፅግናና ኣበይ ኣሎ ዝበልካዮ ትዋና ሕቶና እዚኣቶም ኦልሬዲ ተዘርዚሮም ኣለዉ በዚ መንገዲ ይኸየድ ኣሎ ለምሳሌ እቶም ዝዘርዘርናዮም ሜጋ ፕሮጀክታት እውን ምስ 4 ምስ ኩሉ ዝተሓሓዙ እዮም እና በዚ ልክዕ ክንግስግስ እንተኽኢልና ኦልሬዲ መንገዲ ተፀሪጉ ኣሎ ይኽብለካ ደልየ ግርም ስዩም ዮሃንስ ፖለቲከኛ ኣብዚ ኣብ ስቱድዮና መደብ ውራይና ተረኺብካ ሓሳብካ ስለ ዘካፈልካና ብዙሕ እውን ቁም ነገራ ስለ ዘዕለልና ኣዝየ ዘመስግን ምናልባት ሰዓትና ኣብዚ ስለ ዝግድበና እምበር ካብዚ ንዓቐብ ሰዓት ተዘህልየና ብዙሕ እውን መጓዕና ነርና ብዙሕ ዘተምገበርና ነርና ኣብ ስቱድዮና ተረኺብካ ዝሃብካና መምርህ ግን ኣዝየ ዘመስግን ክቡራንን ተመልከትና መደብ ውራይና ይህን ሚህን እናበልና ፀኒሕና ኣብዚ በፂሕና ኣለና ትከታተሉና ስለ ዝነበርኩም ኣዝና ኢና ነመስግን ዘመረና ፀኒሒት ዛዚምና ኣለና ፍሳህ መብራህቱ ነይረ መደብ ብምስንዳእ ሰናይ ፀኒሒት ምስ ካልኦት መደብ ቋንቋ ትግርኛ